كم قطعم ليتي نيرو مو دقاقي ما دويلات اللي أي رأهون تانيها دحار الزياء تدول مو كم زبالة إمواسي تدول الكلامو تجني غياز الله العليات بلني دحار نزياء عاسية مالي سيدول اللامو سلامتها أي رسعخون فتوات خطات الدين وعب سلام مزاهم نلوم معلت حزالكم زمزاهم سبر زينا إيه حزالكم مزيه ما تشمنا يلوم معلتي جود يزبل سبر زينا نسبر زينا أول جود زبل سبر زينا إيه حزالكم مزيه مجمريا قدم ذا صحف صحيفات زلام اتاقاطيمو زنبره ነገር كعللكم يه بدحريو ازغود زبل صحف كم ببلكم يه بدحريو دما هم تخول غيزي حسابي انا سمعتي كوقس دي خدنق دي خسحقكم دي حسابي حوسو سبيله شو كبليه نسخم ون سمعكم سوداكم كم تخول غيزي او كومنت صحف يبلكم نابنا يلوم معلت زانتا كبلكم سناي مكتتال بزقات أما مجمريا كعلكم تزي تجاجي ويكل تعامت ويعامة قالن كجبري خونيو زي ناي إذا حج صحيفات اللي زلا زي كونس زي أقاطي مزنبرة مالتيو كاو حنتي دجاجي ما بيموت دولة الليمو ليتي نيري ذكرني أقاط أمكن أنا بيزي أنح مو بصراحة أنه كاو دجنا حنتها عمل سات دولة الليمو خمسة زوالت سي دويلات الكنيرة أيل عالكيان أبكبيتش إنكس لزلا أنا وني قطرخي بيا قطرخي حتى تزمس أخو أنا يمو بجاخي العليا تجني غاسل زلا نحنا أما خيرنا يانا أنا نعا خمس زوال كويه كاليتم حازي كوينا ون أما خيرنا ياسي كاموسان أوي وايوا تنكري لان خطوسنس أما خريا تبلن مو دحار نزي عاسي نزا صحيفات اللي زلا عاسي ناو أي دول اللامو بزاز زبالتني شمنا إيمان بروفايلان نس خدي خي بلامو أو تايدا أقاط إمكي مجمريا نس خما خرن مو بدحريو تخطاتل تخون كما خرني دليه بقى أنا تعينت وسانة خمزو السنسي أفكبر جنقتي يزلخ تبلن مو كاو تزقات أما دما أفكار خمسة اللوا إذا أفكاريا بقى بزح نجار كم زجبر الله أفتشعو ساعات دعربيا نيران أبد عرب بقى زي الأخل عينت هي بات كم زي نبرة نامت بزح نجار هوا سربرايز جبرا يدو للا يتنقل بحفشس بقى هم أوزة خبرة كم أوزة رد الله زحالي لا ودي أو زمدر خمسة الله كم زفكرا ودي أو زمدر خمسة الله نساون بتاع مهم تفكروا بقى زلوا زبهال صبغ بهرياتات تنقرن نمو كوان عاد سيلون الناس مع خجالي أنحمو تحرص أنحلا كن بعد حداريو تبلني أفتش ساعات أنتس فليت أدي أنتس كيف لت أتندعي أو زعدي استمر عواس بيت خمسة لا تطرح هي نجيراتنا نيرانبر إذا حج صحيفات اللي زلاقود الشعو أي نجارات النيرة دحر انتي تبلني نمتايد أمو قبل علي حدارس نمتايد أخو معينة تفكر يخيل كنسخس كو معينة هيابات كو معينة عارس كسعر الكخيلو قال لي بلامو نمنتاي بلامو دحر تاي تبلني نزا سبيتوس أي فكران كند زغلعو وليديو أو قصر يوم تمر يوم نيرم نجرجن أي فكران ندقو خبلي مسأز نبرنبر أي فكران كم زعينة بهاريات اللوا مجوا خمزيو جزء خمزيو سرحة خمزيو بحث شاب قال له استبهاله وردت زبالته نجر كل نجرت نجرن بقى ناس حقت بخرعات يتزارب إني رفت الشعو ساعات بطعمها بزحرق أن نعي بدحريو من نجير كيبلامون نس نجيرني مجمريا خري أخلو يفكر ينيرو يمن ينيرو كم وأي مسألة النيرة دحار قول عمس ولدت اللجن بقى تخكلني بهرياتا يمز همز سلازخوانا ندقو خبليو مس أزن برزلو فتاو دقو سلازخوانا نبر أي فكر أن عايزة فكر نعاي بقى كله دل هو نجار كم هلا اللي كأن العلي أخبيرو حابحيو خنبرن هم زخانة قال أتي الليو نع أجزء إلا زي فلت هي باتون نعاي جزء الليو تبلن مو كأن كبطعم يوسا كري أخل خوز بروفايلون بقى قنجو قاليا زنات قاليا نشتيا سخسين اشتيخي قنجيخي ولا زهلو ملك تزيه اللوك ولا خال عينة ملك على زهلوك نيروس نوعلو من إسيخي تسارح زلخي عرس خد كإل سارح خيوات خد كيرت خل بعامخي بك أنا تيتولي خد حزت خلي تعنا زلكي كترئي كتسمعي كتسارحي كتكادت خلي أما نسي كوينكس نمنتاي نابزأتي خي زلخي موات ارتأتوي نمنتاي نارأخي ناس سمعخي عندنا حاس كمز خمزي لنا ما خيراناني فرقان انتاي لني ما خراني رنفتشعو ساعات ندحر زقابر الكوين ندحر وليد كون كعويل كزخ الكوين ندحر هافتام كوينسي ندحر بقى جزا خسار يحب في اللايك وف زبلك ندحر كوينسي بقى كل سب زقوريو خمسة كيو الشبالي زبل أنيرن إذا زدولت اللين حنت محازة أنون قد في لني مخرا أنيرن مالتيو
او እንደገና ንሳ በቃ ኣብ ናይ መንጎ ክልቲአን ናይቲአን እውን ትሰምዕ ናይቲአን እውን ትሰምዕ ናቱ ፍቅሪ እውን ኣለዋ ንሱ እውን 24 ሰዓት ዳርጋ ክበሃል ይከኣል ካፍታ ሰበይቱ ፍልየ ዝበለላ ሰዓት ይድውለላ እዩ ናብ ዳዓረብ ናመፀ እውን ንዕ ተቐበልኒ ኢሉ ህያባት ይሂባዩ ቃ መንጎ ተቢላ ማለት እዩ ዛጓል ድሓር ኣነ በቃ ይኮርየላ ብጣዕሚ ይኮርየላ ይወቀሳ እውን በቃ ክትጥንከር ብዘለዋ መልክዕ ገይረ እውን ይዛረባ እትኸሲ ከም ኣጓሊኺ ንሱ ምሳኻ ኮይኑ ሰበይቱ ስለዘዋረደ ሰበይቱ ስለዝሓመየሲ ካብኣን ላዕሊ ክትኮነ ይትኽእልን ካብኣን ላዕሊ ክርኤከ ይኽእልን ደቁ ክብልሲ ንሱስ ንደቀይ ክብል ኢልክስ ንምንታይ ክትኣምንዮ ትኽእሊ እንደቁ ክብል ኣብ ዘየፍቀራ ከምቲ ዝብለክ ዘለኹም ዓይነት ባህርያት ዘለዋ ሰበይትስ ክነብረ ይኽእልን ገለ ኢለ ብሓፈሻ ይወቀሳዩ ምኽራ እሞ በሊ ካብ ተኸታተል ትኸውን ምኽረ ክረክብ የዋኢ መፅሓፍ እውን ብዙሕ ኣይክእልን ኣብ ፅሕለይ ብድምፂ ክገይር ክትብለኒ እሞ ኣነ ከዓ ብድምፂ ገይረ ፖስት ይገብረላ እሞ ብድሕሪኡ እንታይ ገይራ ምስኡ ድያ ቀፂላ ኣነ እውን መሊሰ ፅሒፈላ ይፈልጥን ሓተያ ይፈልጥን ምክንያቱ ትፈልጥዎ ኢኹም ናብ ሚድያ ሓደ ግዜ ተወፂኻ ክንደይ ኢለ ኣበይ ከም ዝነበረ እውን ሕጂ ንባዕሉ ፅሒፋትለይስ ክሽፉነየ ሽማ ግን ብኣ ኣትየ ናብዛ ቆልዓ ፅሒፋትለይ ዝነበረት ገይረ ብክንደይ ፃዕረ ረኸዮ እየ ዘኪረዮ እቲ ኢላትኒ ዝነበረት እምበር ተደናጊሩኒ ነይሩ እዩ ንባዕሉ እዚኣ ምስ ፀሓፈትለይ ማለት እዩ ኣሽዑ በቃ ክንደይ ኢለ እውን ክዝክራ ኣይሓተትክወን ባዕላ ተመሊሳት ኣብ ከምዚ ኩነታት ኣለኹ ተይልናኒ እየ እምበር ይኸብደኒ እዩ ክዝክሮ ምስቲ ዝሰርሖ ስራሕ እውን ማለት እዩ ብድሕሪኡ ከምኡ ኢለ እንታይ ጌራ ትኸውን ሓተያ ይፈልጥን ሓሊፍናዮ እንደገና ብዝገርብ መልክዑ ከዓ እዛ ረኸባት ንዝነበረት እዛ ልዕልያ ኢላት ንዝነበረት ከዓ ፅሒፋት ሌላ እዛ ፅሑፍ ማኸንብበልኩም ኣነ ከምለስ እየ ጽሑፋ ከምዚ ዝብል ሰላም ኣቢ ሓፍቴ ቀኔ ሒዘልክ መጽየ በሊ ሓደ ጊዜ ምኸርያ ኢለክ ዝነበርኩ ቆልዓ ንዓይን ንዓኽን ንሓንቲ መሓዛይን ጉድ ጌራትና ቁፅሪ ክጠፊእ ዋሲ ኣነ ደው ኢለልክማ ሓቲተክስ ትደውለለይ ኢልክኒ ደው ኢላትልክ ነይራ ቅድም እዩ መጽሓፍ ኣይትኽእልን ብኢሞም ዝደወለትልኪ ሽማ ሸፊነየ ኣለኹ ዝብል ኢሞ ኣዋጊዕኽያ መኺርክያስ ናብ ዩቱብ ኣውፅአለይ ኢላትኪ ኣውፂኸላ ነርኪ ረሲዕኽዮ ትኾኒ ኢኸዋ ንፍቅረኛ ኣተባኢሳቶስ እንታይ ኮንኪ ይብላሎማ መኺረናኒ ኮርየና ለእየን ፈሊጥካ ኢኻ እንታይ ደኣ ሰበይትኻ ዘይትፈትሓ ንፈላለ ኢላቶስ ደው ኢሉ ጸሪፉና ታዳንኸኒ እትወክል ኣትንቀናኣት ኢልና ሰብኣይ ሲኢንክን ብደውክን ዝኣረክን ኣነ ተዝደውለልክን ብፍቕረይ ጣዕሚ በልክን ኣትን ሓሳዳት ኢሉና እንተ ደወልናላ ሓፊራ ግዲ ምልዓል ኣብያትና ህልኽ ግዲ ሒዝዎ ሃድያ ወርቂ ገዚኡ ናብ ናይ ዓርኩ ገዛ እሚኑ ወሲድዋ ድሕር ወርሒ ነታ መሓዛይ ይቅርታ ኣጋጊን እዩ ምስኡ ቀንየ ኢላታ ምስተመለስኩ ተቐይርኒ ኢላታስ ኣይን መኽረክን ደጊም ኢላ ዓፅያታ ካብኡ መፂኡ ይወስዳ ካብ ስርሓ ይራኸቡ ነይሮምስ ኣጥኒስዋ እታ ሰበይቱ ከዓ ምስ ደቃ ዓዲ ሰዲድዋ ናይ ቀደም ሰበይቱ ኣላቶ እያ ቅድሚ ኢጋማ መውፅኡ ካብ ስዑድ ተመሊሱ ተመርዒዩ ዓዲ ሓዲግዋ መፅዩ ገዛ ኣስሪሑ ኣብኡ ትቕመጥ እያ ጓልኳስ ብኢጋማ ኣምፂእዋ ኣሎ እንታይ ይሰርሕ እንድዒ ሃፍታም እዩ ኣብዙይ ቅድሚ ኩለን ዓርኪ ነይራቶ ቆልዓ ምስ ወለደት ሰሚዓ ወዳ ሰዲዳ ኣይደልየካን ኢላ ስርሓ ትሰርሕላ ብድሕሪኣ ከዓ እዛ ሰበይቱ ኢላ ዘወግዓትኪ ኣብ ገሰር ቃል ኪዳን ኣሲሩ ተመርዒዋ 4 ቆልዑ ዝወለደትሉ እያ ነይራ ኣብ ልዕሊኣ እዩ ንዛ ኣማኸርኒ ዝበለት ቂቂ ኣየፍቅራንዋ እሽበልን እናበለ ሰበይቱ እንሓሜ ናብ ስርሓ ስጦታ ናምፀእ እና ጀንጀና እዩ ንዓይ እዩ ዘፍቅር ኢላትና እታ ናይ ዓድና እታ ዓርኩ ዝነበረት ዝወለደላ ኣይንፈልጥ ነርና ግን ናይዛ ኣብ ገሰር ዝተመርዓዋ ግን ሕደጊ ኣይትርከሲ ፈሊጡ እዩ የፍቅራ እዩ ኢልና ንመኽራ ነርና ብፍቅሩ ተጸሊላ ስለ ዝነበረት ናባኸ መፅያ ዋላ ንዓኺ ቀኒኣትልክ እያ ንዓና ከዓ ቀኒአናልክ እየ ንዘን ሓሳዳት ኢልዋ በልናኪ ንሳ ከዓ ቀኒአና ሌላ ረሒቃትና ጠኒሳ ወሊዳ ቆልዓ ዓዲ ሰዲዳ እናሰርሐት ካልእ ጎረቤቴ ተጀናጂኑ ምስኡ ኣቐሚጥዋ እናተደዋወላ ጸርፊ በሊ በሃላ ይተሃላለኻ ኣለዋ እዚኣ ንኽትወልድ ቀሪባ ቅርሺ ኣይኣክልን ስርሒ ኢልዋ ትሰርሕ ኣላ እቲኣ ሞላጫ ዒዋላ እያ ምስኡ ኣላ ነቲኣ ግን እጃዛ ወርሓዊ 150 ትኸፍል ኣብ ካልእ ኣላ በልናኪ ሰብኣየይ ወሲዳት ለይና በላ ናብ ቤተሰብ ይድውላ ይጸራረፋ ንሱ ካልእ እንተግንዩ ኣይሓድግን ወርቂ ገይሩለይ ልዕሊ ሰበይቱ እዩ ሰበይቱ ዓዱ ሰዲዱ ዘውለደኒ ልዕሊ ሰበይቱ ዝገብረለ እዩ ሓፂርና ተኸደነት እያ ኣስሓሒታቱ እናበለት ተሰምዕ ኣላ በልናኪ ዝብል ዝጽሑፍ
أنس بتعمل ديس حغاز صحف مسنبوكو بقى صحيقة ون تجرمون عاوزخنا فيديو سارح يعني ريك قد مزخنا أوارح ويقله خوني خل بحفشة زجر من نجار كفت بصح زجر من نجار حادة زخنا أفكاري ويسوعيه اللون مو مستفكارين ويمستسوعين تتواعيسهم كيدا ناب عرختو ويناب بيتسابو ويناب حواتو ويناب بيتسابن ناب محازو تنقل خيدا سي سوعيه كم زبدلني أفكاريه كم زبدلني قليلا بزوح مشتري زارو أممو نسوم كع حازينهم يما خروون أما خروني لهم إلين ينزل زارهم كأو يما خروون مو صرنا لخيدا نسمة عارق يجورهم تعم خازقر من نجار مالتيو كيدا كم زيلوكا كم زيلو مخيروني كم زيلوني لنسمة عارق يجورهم بعلن كعرق مخانن بعلن كملس مخانن نفلت أسي مس كوينن حامين مشتروس يانس عندنا خيدنس محازاي كمزي مخيراتني كمزي حدو إلى تزلا أب حبشاويت مخيراتني إلى نسي زارو بطعم خابز قرمن بهريات مالتي اندحر مخارك زي ترفكي اندحر معراق زي ترفكي نمنتاي أما خرون تبلي أنا تساقم يبلون قل بيتسو خونا يخألا زن حج صحيفات اللي زلا بيتسو ختكون تخيل وين عخ بيتسو ختكون تخيل ويكعنا أبنتسي إذا محازا خون كون بزتفعل ليقات أمزرخة وزدقاقف وستحقاق زخون يخألو سلازي زينا ورم بأسي أب منقوم بأسي ختفتر لهم زلخي أب منقوم زينا ورق إيمي ختفتر لهم زلخن بار والحان تتخسوية نقر ويتخسروية نقر سيلا بقاتا تتقبريا زنبرك تتقبريا مخوان كنت حرد أفليتكي نمنتاي كيدكي سوايكي يخون أفكاري غيخون بدلات بديلكي زخوانا مشتر هاليكم سكيدكس نمنتاي خيدك تحاميو نمنتاي خيدك تزاروي انت عينة تتحسسب هاي هالوكن ندعي أنا كل جزء تتحسسب النجار زس حقنا نجار ونسي بفلايزن مس أحوس بيلن كأني أكل خبلن كله كأني أكل ليلن آميني لن تقبلن كأني إلهني لن زمس بقى زقبل وتحسب نسو تغني الليلن زخور عوي نار يا الناس مع مسؤنا بجدل هاللم زولا مالتيو بس حقنا كجرنا اللين معتين بحافشة انت قبل دليل ومعلتي حدا ودي اب هيوتو حنت قال هيوان اندحر اهلياتو تمرعيو قال كيدان اسيرو اب هيوتو تولدلو اي تولدلو اب هيوت اندحر سبيتي لو زحازا قال هيوان هاليا امو مساخ خوينو سبيتو زقواشا زحسرا زحاميا كله جبنا ندق زوص اندحر خوينو نعا زي جبرلا نعا خز جبرلك اندحر خوينو اذا مالت كاب انا لعلي نسخ زخبركي كاب انا لعلي كبر زقباكي كاب أنا لعلي قدامي تسويتو يخي ويدما بستفعل لي قدامي نسخة تبلصيا يخمالف يكونن بمنم تأمريخي مستا بسنة سرعات ببهلا أخبيرو محيلو قال كيدان أسيرو زوسدا سبيتو كتوادا درزي تغلي كل جيزة نسخي حمية أي حمية يقبرلا أي يقبرلا شح ولا خاب أزبلت مليونات يهاوكي نبرتات طغمات طغمي يهاوكي بمنم تأمر مستا تخكلن يا سبيتو مستا محيلو قال كيدان أسيرو زوسدا أب قدم سوون أب قدم سوان أخبيرو زوسدا كبرتي كتودا دري أيتخيل أنا قدم حجي استفاتح هو ويستمنتلك هو ويستبدلك هو ويزخوانا نجار يبلين ماشي من عايز فلت يفلتني نجار جن قديت أنا وش ما خوينا وش ما تاي مخانا قديت أنا تمرعيس قبل عليه تدري ونالي كتا عينة سمعت سمعك خمس خيل ويكعنت عينة درجة كم تخيل تفلت قديت أيكونن نجار جن قديت حساب ندحر داخوينكا بهل خايخون هايمانوت كايخون السرعات كايخون النار اخا الناس سمعها تعاويه نجر له عندنا عقم ادم عقم هيوان ندحر وصيخا سدته سديت كاسي قديت يكون كان افت هيوت نص ساعتيخا انت عين السمعيت كسمعها خمس خيلتا قال نستيت نختفلطو او اختاتو زلكا اتعدمنا عدمنا نبعلو سي بقى حماق يكون صبوق ركوس يكون كور يكون زخونه سراح زخونه درجه سي اي طفقنا مچم نحنا سباتينا سب نسوو سدت زرعنا حماقن صبوقن زرعنا انسساتات يكونن ولا زتጓعزوم صنحو صنيحوم سي طرح زخونه تحاو مخانه خفلطوا زخلو مسنددو زوي زخونه حماق ነገር مخانه خفلطوا زخلو او هيوتهم مسوعاله طرح نفلط خوينا مچس ናይ ሰብአውነት ባህሪ ወይ ሕልና ይብልናን ማለት እዩ ስለዚ ሓንቲ ኣብ ልዕሊኣ ተደሪብኪ ኣብ ክልተ ሰለስተ ንሽተ ስለዝተደረብክን ክንድታ ምሒሉ ቃል ኪዳን ኣሲሩ ብኽብሪ ዝወሰደ ኣሜኑ ክትመጽእ ኣይትኽእላን ኩሉ ግዜ ንስኽን ተደረብቲ ኩሉ ግዜ ንስኽን ወሻሽ ምዃን ግን ይቅርታ ንቓሉ ግን ውሽማስ በቃ ውሽማ ይኺ ሽሕ ዝገበረ ይግበረልክ ሽሕ ዓመታት ፀንሒ ሶኢልኪ ብዘይ ምንም ቃል ኪዳን ኣፍቂረክ ተባሃሂልክ ጥራሕ ምስ ጓል ትበኣስ ዘለኺ ኣብ ክንዲ ድኽነት ክንትቐርፋ
ኣብ ክንዲ ምስ ፀገምክን ምስ ድኽነትክን ምስ ዕላማኸን ትተሃላለኻ ንሓደ ወዲ ክትብላ መዓት ኣዋልድ ኮይንክን ምስኡ ትበኣሳ ኣዋልድ ንወዲ ትመናጠላ ኣዋልድ ካብኡ ዝዓቢ ውርደት የለን እሞ ከዓ መናእሰይ ኮይንክን እሞ ከዓ ሰሪሕክን ክትቅየራ ትኽእላ ብዙሕ ነገር ብዙሕ ዕድል ዘለክን ብዙሕ መጻእ ዘለክን ኣብ ልዕሊ ሓንቲ ጓል ኣንስተይቲ ኣብ ልዕሊ 5-6 ደቂ ኣንስትዮ ተደሪብክን እትወድን ዋዕሉ ብቐዳምነት ከኽብረካ ይኽእል ብምንም ተኣምር እዩ ንስኺ ከም ሓንቲ ክብርቲ ጓል ኣንስተይቲ ክርኤክ ዘይኽእል ንብረት ሂቡኪ ገንዘብ ሂቡክ ማለት ኣብ ፅርግያ ኢድካ ዘርጊሕካ ኳስ ንሕልናይ ዝበለ እውን ኮይ ተኸወልካ እዩ ትወሃብ ኢኻ ነገር ግን ንስኺ ንብረት ሂቡክ ማለት የኽብረኪ ማለት ኣይኮነን ብምንም ተኣምር ማዕረታ ኣሚኑ ማዕረታ ክብርቲ ሰበይቱ በዓልቲ ቃል ኪዳኑ ማዕረታ ብኽብራን ብባህላን ብዝፈቕዶ መልክዕ ኣብ ቅድሚ ሰውን ኣብ ቅድሚ ሰባን ዝወሰዳ ጓል ኣንስተይቲ ክምድበኪ ኣይኽእልን ክትከብር እንተደሊኺ ዘኽብረኪ ምረፂ ዝግበአኪ ክብረት ዋጋ ነብስኺ ፍለጢ ብጣዕሚ ብዙሓት ኣለዋ እንታይ ክገብረልካ ቃል ኪዳን ሓፂን እዩ ቃል ኪዳን ቆርቆሮ እዩ ዝብል ኣለዋ ብመሰረቱ ቅድሚ ትርጉም ቃል ኪዳን ምፍላጥካ እኮ ትርጉም ነብስኻ ትርጉም ክብርኻ ዋጋ ነብስኻ ትፈልጥ ኣለካ ዋጋ ነብስኻ ይፈለጠ ዋጋ ቃል ኪዳን ክፈልጥ ኣይኽእልን ዝሙት ከም ሓደ ንውር ከም ሓደ ጽቡቕ ነገር ዝወፅር ሰብ ትርጉም እቲ ክቡር ዝኾነ ቃል ኪዳን ክፈልጥ ኣይኽእልን ስለዚ ንባህልኽን ይኹን ንኽብርኽን ይኹን ንደረጃኽን ይኹን ዝምጥነክንን ዘይምጥነክንን ተደሪብካ ምስ መዓት ኣዋልድ ኮይንካ ምባኣስ ባህልኽን ኣየፅንሐክን ሃይማኖትክን ኣየፅንሐክን ኣይረእኽኑ ክንዲ ካልእ ንስልጥን ክንዲ ካልእ ንፈልጥ ተገይሩ ዘይፈልጥ ተሰሚዑ ዘይፈልጥ ኣብ ስደት መፂኻ ትምርዓወኒ ዲኻ ኢልካ ሰርፕራይዝ ምግባር ኣብ ገዛ ኮፍ ኣቢልካ ወዲ ምቕላብ ንወዲ ክትብል ብገንዘብ እናተማናጠልካ ምስ ከመኻ ጓል ኣንስተይቲ ምባኣስ ንኸመኻ ጓል ኣንስተይቲ ንሱ ንኽፀልኣ ንኽፅየፋ ናባኻ ንኽመፅእ ብዙሕ መስዋእቲ ምኽፋል እዙይ ተገይሩ ተሰሚዑ ይፈልጥን ባህልኽን ይኹን ሃይማኖትክን ኣየፅንሐክንን ድኽነትክን ክትቀርፋ ተቓለሳ በቃ ንስኻትክንስ መናእሰይኽን ብዙሕ ደላይ ብዙሕ ዝምነየክን ብዙሕ ፅዒሩ ዋጋ ከፊሉ ብዙሕ ካብ ዝሙት ርሒቑ ቃል ኪዳን ዝኣምን ክብሪ ዝኣምን ሓንቲ ጥራሕ ኣብ ሂወቱ ሒዙ ክነብር ዝደሊ ክውር ወዲ ትረኸባ ይኽን ሓደ ጥራይ ዘይኮነ ብዙሓት ኩሎም ዘመውቲ ኩሎም ጠላማት ኩሎም ንሓለፉ ዝወልዱ ደርዘነ ንሽቱ ዝሕዙ ማለት ኣይኮነን ስለዚ ንስኽን ንኽትከብራ መናእሰይኽን መጀመርያ ነብስኽን ኣኽብራ ዝኸበርካ ልዕለክ እንተኾይኑ ኣብ ክቡር ቦታ ትቐመጣ ነብስኽን ኣብ ክቡር ቦታ እንድሕር ቀሚጥክን ኣይኽን ናፍታ ክቡር ቦታ ዝመፅእ ወዲ ክመርፀክን ዝኽእል ስለዚ እንደይ ብጣዕሚ ጽያፍ ስራሕ እዩ ዝሰርሕኡ ዘለኽን እዚ ከምዚ ዓይነት ባህርያ ዘለክን ብፍላይ ተጸየፉ ጽያፍ እዩ ምስቲ ንእስነትክን ምስቲ ዘለክን ጸጋስ ክኸይድ ኣይኽእልን እየ ዝብለክን ብሓፈሻ ዝተጠቐመላ ክጥቀመላ እዩ ዘይተጠቐመላ ከይደን ከምዚ ኢለትናያ ብሓበሻዊትዋ ንዓስምዓ እያ ዝብለኻ ከይድክን ኣስምዓ ዝተረፈ እስሒቐን ተገሪመን ሓደ እውን እስከተጠቐማላስ ቪድዮ ክሰርሐላ እውን ኢለ መዓልቲ ቪድዮ ክሰርሐላ ወሲነ ማለት እዩ ንሎመዓልቲ ዝነበረትና ጻንሒት እዚኣ እያ ትመስል ኣብ ቀጻሊ ቪድዮ ክስካዕ ንራኸብ ሰሰናይ ንዓኹም ባይ ባይ